پاڪستان ڪوسٽ گارڊ پاران منشيات جي روڪٿام توڙي منشيات کي ساڙڻ جي جيڪو آهي سو پورٽ قاسم ڀرسان هي تمام وڏي هڪ تقريب منعقد ڪئي وئي آهي جنهن ۾ پاڪستان ڪوسٽ گارڊ جي director general Ghulam Abbas brigadier Ghulam Abbas سميت تمام هتي وڏي ملڪ جي اهم شخصيتن سول توڙي عسڪري جيڪا قيادت آهي انهن هتي تمام وڏي انگ ۾ جيڪا شرڪت ڪئي آهي هتي مختلف آرٽسٽن سميت سول سوسائٽي ۽ هتي زندگي جي ٻين شعبن سان تعلق رکندڙ جيڪو آهي سو شخصيتن هن تقريب ۾ شرڪت ڪئي آهي هتي پاڪستان ڪوسٽ گارڊ پاران اها آگاهي ڏني وئي آهي ته ملڪ جي اندر جيڪا منشيات آهي منشيات جيڪا لعنت آهي ان کي روڪڻ لاء سڄي جيڪا قوم آهي سڄي جيڪا سول سوسائٽي آهي توڙي ميڊيا کي تمام پنهنجو وڏو ڪردار ادا ڪرڻو پوندو هتي اهو ٻڌايو ويو ته منشيات ۽ توڙي انساني اسمگلنگ جيڪا آهي اها تمام وڏي ملڪ توڙي عالمي جيڪا بين الاقوامي طور تي جيڪا اها ان کي روڪڻ لاء جيڪو ڪردار ادا ڪيو وڃي اها بين الاقوامي طور قوم جي لاء تمام وڏي خطرناڪ آهي اسان انساني اسمگلنگ توڙي منشا جي روڪٿام آهي منشا جي جيڪا لعنت آهي ان کي روڪڻ لاء اسان سڀني کي گڏجي جيڪو ڪم ڪرڻ گهرجي توهان کي ٻڌائيندا هلون هن وقت هي پاڪستان ڪوسٽ گارڊ پاران هي تمام وڏي هڪڙي جيڪا وڏي هڪ تقريب ٿي آهي ان ۾ تمام وڏي جيڪو آهي پاڪستان ڪوسٽ گارڊ سميت جيڪا سول سوسائٽي توڙي هتان جيڪا ٻي انتظاميا آهي ان شرڪت ڪئي آهي هن وقت هتي اربين روپين جي جيڪا منشيات ساڙي وئي آهي.